ساعة من ساعات الليل والنهار، وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد، صل على محمد وآل محمد، وعجل فرج قائم آل محمد۔ صلوات پڑھو چا بلند آواز نال۔ اللہم 12ویں آقا دی آمد اور سلامتی واسطے صلوات بلند آواز نال پڑھو۔ دعا ہے 14 دا خالق بانیان دے توفیقات اچ اضافہ فرماوے۔ خرچ اخراجات، لنگر نیاز مالک قبول فرما۔ مالک اللہ آستانے کوں تا قائم قیامت آباد و شاد فرما۔ پہلی آخری دعا ہے، زمانے دے امام دا جلدی ظہور فرما۔ اللہ بھاویں میری مرشد زادی دا ویڑا وس پووے، عالیہ سئیݨ شہزادے علی اکبر کوں بنرا بݨاوے۔ پاک ویڑے دی آبادی دی خاطر صلوات پڑھو۔ نوکری شروع کر ݙیواں۔ صلوات پڑھو 14 دی ذات تے بلند آواز نال۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. صلوات۔ الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين. صلوات۔ وعلى وخيه ووزيره ووارث علمه، علم الأولين والآخرين، علی امیر المومنین، علی دی ذات تے اچی صلوات۔ وعلى السيدة الجليلة المخدومة المحرومة عن حق ميراث أبيها، پیو دی قبر کوں ہاں لا کے آہدی ہئی دھی خالی ول آئی۔ وعلى حسن المسموم، وعلى حسين المظلوم المقتول في الأرض كربلاء۔ کئیں تاں وسدا ہی ݙٹھا ہوسی مسافر سید۔ آہدا پیاں گھر ٻہہ کے امان دے دور دے وچ تے کیتا لیکھا بھیݨ بھرا اے، تھیسی کتنا خرچہ دین اتے، میکوں ݙس چا چن۔ تھیسی کتنا خرچہ۔ دین اتے میکوں ݙس چا چانݨ سیدا۔ تے ہتھ کنب ڳئے جس دم لکھݨ لڳا، شاہ بھیݨ دی پاک ردا اے۔ آہدی اے چا لکھ پیشی دربار دی ویراݨ، جیویں بچدئی دین بچا۔ بھلا ہونے، بھلا ہونے، نوکر آسی۔ او ہتھ کنب ڳئے جس دم لکھݨ لڳا، تے شاہ بھیݨ دی پاک ردا اے۔ چا لکھ پیشی دربار دی ویراݨ، جیویں بچدئی دین بچا۔ چلو ہک ویݨ ٻیا کراں چا۔ بی بی آہدی اے، میں سمجھیا ہا، او اساں وسدے پئے، ساݙے اڄڑݨ دی رت دور ہے۔ آ غربت ڳئی آئی، میݙا چن ویرو کرے خوش تھی کے منظور۔ تے خیال کرے متاں بیعت کیتے، تیکوں لوگ کرن مجبور۔ آہدی ویٹھی اے کرے صاف انکار، توں بابے وانگوں میکوں شام دا پندھ۔ ہنج تاں آ نہیں ڳئی۔ ایہا ہنج آوے جیندے اتے بتول سئیݨ راضی ہووے۔ ہک ادھا ویݨ ٻیا ای کرینداں، درجات بلند ہوون میݙے بابے مرحوم دے، او پڑھدے ہن تاں پڑھداں۔ ہائے ہائے۔ وسدے رہو۔ آہدا پیاں تکبیر دی جا، اوئے آواز ݙتی دربار دے وچ غازی ہے۔ ہائی ہکل قیامت خیز ݙری، کول یثرب دی نگری۔ بھلا ہونے، بھلا ایہو کوئی تاں ڈھل لڳدی ہے یار، ضروری ہے بندے ڈھیر ہوون تاں مجلساں ہوندیاں۔ او تکبیر دی جا، آئی آواز ݙتی دربار دے وچ غازی ہے۔ ہائی ہکل قیامت خیز ݙری، کول یثرب دی نگری۔ وسدے رہو، آباد رہو۔ امیر بݨ کے بندہ نہ سݨے نا، غریب بݨ کے سݨے تاں ہنج ضرور آندی ہے۔ بندہ امیر ہووے تاں اتھ ٻہہ رووے۔ جیلے شبیر دی پھڑی تے آ غریب بݨ کے ٻہہ، تیݙی ہنج ڄاݨے تے مسافر شام بی بی ڄاݨے۔ ہو نہیں سڳدا جو ماں نادِ علی پڑھ کے ݙدھ پلایا ہووے، شبیر دی پھڑی تے آویں تے ہنج نہ آوے۔ میں من ہی نہ سڳدا۔ وسدے رہو، آباد رہو۔ کتنی وݙی آبادی ساݙی اپݨی بݨدی ہے۔ اگر ایہ وی سارے ݙوہیں تریہے وستیاں آلے آ ونڄن تاں بارگاہ دے وچ مجمع نہ آسی۔ علماں دے درمیان کھڑا، کل ہی شبیر غریب ہئی، اڄ ہی غریب ہے۔ کل ہی اکبر دا بابا غریب ہئی، اڄ ہی بندہ امیر ہے۔ 26 رجب دا ݙینہہ ہئی۔ کمینے دا کمینہ سپاہی کمینے دا خط چا کے بے غیرت دے دربار دے بوہے تے آئے۔ کوشش کرائے جو کل وقت نال تشریف گھن آوائے، جو 6 وڄے مجلس شروع تھیسی، میں پورے 6:30 وڄے کھڑا تھیساں، کیوں جو میں ڈھیر سارا سفر کرݨے والا۔ کمینے دا کمینہ سپاہی بے غیرت دے دربار دے بوہے تے آئے۔ کنڈی ہلائی اس، کون ہے؟ آہدے میں شام وچوں قاصد آیاں، اے خط ݙیوݨا ہے۔ دربار دا در کھلے۔ ہے عقیدے دی بات، عقیدے آلا ذاکر ہاں، عقیدے آلے ذاکر دا پتر ہاں۔ کوشش کریندا رہناں جو ایں پاک منبر تے انہاں بے غیرتاں دے نام نہ چاواں۔ اے لفظ میں اپݨے بابے مرحوم دے منہ چوں سݨے ہن، انہاں دے عقیدے توں اپݨا عقیدہ بݨا جو اتھاں اے شریفاں دا منبر ہے تے اتھاں ڳالھ ای شریفاں دی ہوندی ہے۔ اس ناں لایا، اتھاں گھن آئے جتھاں بے غیرت ٻیٹھا ہئی۔ ݙسس، اے قاصد شام توں آئے، خط گھن کے آئے۔ بے غیرت نے اپݨے نال جاہ ݙتی، ایں خط ݙتے۔ خط دیاں سطراں تے لکھا ہویا ہئی، شبیر کوں آکھ بیعت کرے، اگر بیعت نہ کرے تاں وطن چھوڑے۔ اس خط پڑھا، ایندے ہم نوا لوگ میٹنگ بلائی۔ لفظ چھوڑ کے، شریفو، بزرگ آہدے ہوندے ہن، کݙاں وسدے ہن جݙاں ہاشمی تاں ہاشمیاں دی جماعت آئی۔ جݙاں وسدے ہن تاں جڳ توں سوہݨے وسدے ہن۔ معمول ہا، پہلے اے نماز پڑھیندا ہئی اپݨے چاہݨ آلیاں کوں، ول شبیر اپݨی جماعت کوں نماز پڑھاوے ہا۔ انہاں دی نماز مکی، اکبر دے بابے اپݨی جماعت کوں نماز پڑھائی۔ شبیر دا پہلا قدم اڄاں مسجد توں ٻاہر آئے۔ قاصد ݙیکھ کے آہدے، مولا سلام علیک سلام، تہاکوں حاکم وقت دربار یاد کیتا ہے۔ بزرگ ٻیٹھے ہو، بھرا ٻیٹھے ہو، گھنݨی تاں میں دعا ہے۔ ایں آکھے دربار ونڄݨے، اکبر دے بابے دیاں ہنجھوں لڑھ پئین۔ کوئی جو ویلا یاد آئے شبیر کوں، ہنجھوں لڑھ پئین۔ شبیر آکھے میں آ ویساں۔ اے بندے چند قدم چائن، واپس ولے، ݙیکھ کے آہدے، مولا، مولا۔ او ٻیٹھا آہدا ہئی، تساں کلھے آوائے، تہاݙے نال برادری دا بندہ کوئی نہ ہووے۔ جݙاں اس آکھے نا برادری دا بندہ کوئی نہ ہووے، شبیر آہدے، میݙو ݙیکھ، میں سچی ماء دا سچا پتر ہاں۔ میری ماء دا نام بتول ہے، میں وعدہ پیا کرینداں، کوئی میرے نال نہ آسی، میں تیرے دربار کلھا آساں۔ گھر دو روانہ ہوئن۔ اے لفظ بزرگاں دے ہن، بزرگ پڑھدے ہوندے ہن، بھرا جیݙا ٻاہروں رو ڳن نا، لک لک کے بھیݨیں توں۔ اللہ بھیݨ تے بھرا دا رشتہ ہی عجیب بݨائے۔ کوئی وݙا پیار رکھسی بھیݨ بھرا دے رشتے دے وچ۔ او آہدے ہوندے ہن بزرگ جو بھرا جیݙا ٻاہروں لک کے روون نا، جݙاں گھر اچ آون بھیݨیں توں بھراواں دیاں رنیاں ہویاں اکھاں لک نہیں سڳدیاں۔ اڄ شبیر رنا ہے۔ جݙاں بھیݨ دے سامݨے آئے، کوشش ٻہوں کیتی اس جو عالیہ جئیں بھیݨ کوں پتہ نہ لڳے جو میں ٻاہر رنا۔ ہنجھوں صاف کیتیاں نس، اکھاں صاف کیتیاں نس۔ عالمہ غیر معلمہ دی دھی ہئی۔ بھرا دیاں رنیاں اکھیں ݙٹھیاں نس، شبیر، ایہو لفظ میرا سݨی، نوکری ہے بادشاہ حسین دی، میری تاں اوقات ہی ٹکے دی کائنی۔ ہک ڳالھ کرینداں، ایہو میرا جیڑھا میں ہݨ لفظ آکھݨے، میرا پورا محرم اس دے ارد گرد رہسی آ۔ علی دی دھی بھرا دیاں رنیاں اکھیں ݙٹھیاں، بھرا دے ڳل اچ ٻہیں پا کے ݙاڑھی چم کے آہدی ہے، روندا جو ودیں، میݙا غازی ہے نا۔ ہائے ہائے۔ وݙے ماݨ ہن علی دیاں دھیاں کوں جناب عباس تے۔ کیوں ودا روندا ہیں؟ کݙاہاں نہ روویں، میݙا غازی ہے نا۔ شبیر آکھے، بھیݨ میں دربار ونڄݨا۔ جݙاں دربار دا نام ہے، علی دی دھی ایویں تڑپھی ہے جیویں پکھی کوں گز لڳدا ہے۔ بی بی آہدی ہے، شبیر توں دربار ویندا ہیں؟ ہا بھیݨ، وعدہ کیتم، کلھا آساں۔ بی بی آہدی ہے، میں امت دی ݙری ہوئی ہاں، میرا نانے دی امت توں اعتبار اٹھ ڳئے۔ شبیر، میں کلھا نہ ونڄݨ ݙیندی۔ شبیر آکھے، بھیݨ، میں اولی الامر امام ہاں، میری قتل گاہ مدینہ نہیں، میری قتل گاہ کربلا ہے۔ بھیݨ آہدی ہس، بے شک ہووی، میں جو بھیݨ ہاں، شبیر اتھائیں کھڑو، میں پردیاں دے ضامن ویر عباس کوں سݙیندی ہاں۔ جیکوں دائیاں نانے دی ذری تک سہارا ݙے کے ویندیاں ہن، جیکوں ٹرݨ دی ݙا ہی نہیں آندی۔ اڄ اٻالے قدم چائنس، غازی دی حویلی آئی ہے۔ علی دی دھی غازی دو ݙیکھ کے سݙ نہیں مارا۔ علماں دے درمیان کھڑا، علی دی دھی وے ݙوہیں ہتھ غربت دے سر تے رکھن۔ غربت دی تصویر بݨ کے آہدی ہے، ہائے غریبی، اے غریبی دا ویݨ نہیں مکا۔ غازی تڑپھئے، قریب آئے، نعلین نہیں سنبھلے، بی بی خیر تے ہے؟ ہا غازی، میݙا ویر ویندے دربار۔ غازی او آہدے، میں کلھا ونڄݨا ہے، میرا امت توں اعتبار اٹھ ڳئے۔ شریفو، بی بی، اے میں اپݨے شاگرداں کوں سݙاں۔ بزرگ پڑھدے ہن، عباس سݙ مارے، او میرے لائق شاگردو، کنہوں اکبر اپݨا حجرہ چھوڑے، کنہوں قاسم، کنہوں عون و محمد، کنہوں مسلم۔ بزرگ پڑھدے ہن، 32 یا 33 جوان ٹرن۔ علی دی دھی عباس کوں نال لا کے شبیر دے سامݨے گھن آئی ہے۔ جݙاں شبیر دے سامݨے آ کھڑی ہے نا، بی بی ݙٹھا ہے، اکبر دا بابا دربار ویندے؟ ہا بھیݨ، وعدہ کیتم، میں دربار ونڄݨا ہے۔ ایہ لفظ مکن، بزرگاں دا اتھے ہک ویݨ یاد آ ڳئی ہے۔ آکھو تاں تاتا لفظی پڑھی ونڄاں۔ بزرگ پڑھدے ہن، جݙاں بھیݨ بھرا دے سامݨے، شبیر دے سامݨے غازی کوں کھڑا کے آہدی کھڑی ہے، ہݨ بے شک ونڄ دربار دے وچ۔ ݙکھی بھیݨ دا محرم راز ہے، کوئی فکر نہیں، توݨے پئے ہوون تیݙے دشمن بے انداز ہے۔ علی دی دھی ݙیکھ کے آہدی ہے، میں ݙیکھ گھدا ہے، تیݙے نال ہے اڄ تے عباس میݙا شہباز ہے۔ علی دی دھی ݙیکھ کے آہدی کھڑی ہے، تیݙو تیز نظر نہ اٹھݨ ݙیسی، میکوں ویر عباس تے ناز ہے۔ بھلا ہوونے یار، بھلا ہوونے۔ میں پہلے آکھے امیر بݨ کے نہیں سݨنا۔ شبیر دی پھڑی تے ٻہہ کے غریب بݨ کے سݨسیں تاں ہنج آسی۔ ہوئے ہوئے۔ اچھا بی بی، ہک لفظ اتھائیں ہے، عالیہ سائݨ آکھا ہے۔ غازی، جی سائݨ۔ ݙیکھسو میرے آلے پاس۔ غازی، جی سائݨ۔ بی بی آہدی ہے، غازی ݙیکھ میݙے شبیر کوں، اے سر توں چا کے پیراں تائیں۔ علی دی دھی آہدی ہے، جیویں ݙیندی پئی آں، ایویں ولا گھنساں۔ غازی رنئی ہے تے رو کے آہدا کھڑے، بی بی، میں ہی وعدہ پیا کرینداں، جتنے تائیں میݙے بازو سلامت، اے ضمانت ہی ݙینداں، جݙاں بازو قلم ہو ڳئے، ضمانتاں میں عباس دیاں مک ویسنی۔ بھرا کوں نال ٹورس، بس میں توں ہک ویݨ کرینداں۔ اوئے ہوئے۔ بزرگاں دا چلو ہک لفظ سامݨے ٻیا آ ڳئے، آکھی ونڄاں۔ بزرگ آہدے ہن، 32، 33 جوان ہن نا عباس نال، درمیان اچ شبیر ہے، سڄوں سجاد ہے، کھٻوں اکبر ہے، کنہوں قاسم، کنہوں عون و محمد، کنہوں مسلم، کنہوں جناب عبداللہ۔ بزرگ پڑھدے ہوندے ہن، پوری زندگی غازی نہ شبیر دے اڳوں ٹرا ہا، نہ پاسے نال ٹرا ہا، بلکہ شبیر دی کنڈ آلے پاسوں ٹردا ہے۔ اے لفظ میرے نہیں، جیندے لفظ ہوون میں ناں ضرور چینداں۔ درجات بلند ہوون، سید نیاز حسین شاہ بیہل آلے دے کوئی وݙے سوہݨے تے ادب آلے لفظ آکھنس۔ او آہدے ہوندے ہن، عباس شبیر دے پچھوں ٹردا ہئی تے نگاہ ہی غازی دی ہوندی ہئی قدماں آلے پاسے۔ ہوئے ہوئے، اتھوں میں ہک ویݨ کرینداں چا، دعا کر چھوڑائے میں نے حق اچ۔ چلو ہک لفظ آکھ کے تے ویݨ کرینداں۔ بزرگ آہدے ہن، ایݙے سوہݨے پئے لڳدن نا جیلے روانہ تھئن، جیویں 14ویں دا چن ستاریاں اچ سوہݨا لڳدا ہے، شبیر ایویں سوہݨا آندا لڳدا ہے۔ سڄوں عباس، سڄوں سجاد، کھٻوں اکبر، پچھوں عباس۔ ہنج پنݨی پوندی ہے، مقدر دی ہوندی ہے۔ ݙیکھ سمجھ آلے پاسے۔ ذکر دی عزت دی قسم ہے، اڄ عباس نگاہ کیتی ہے، جتھوں اکبر دا بابا قدم چیندا ہے، اتھائیں بارش دیاں بونداں نظر آندیاں۔ غازی آہدے، بارش ہووے، ساݙے اتے ہی آوے۔ عباس جھک کے ݙیکھے، شبیر دیاں اکھاں نہیں، ساوݨ دے بدل۔ غازی قریب آ کے آہدے، اپݨے ماء دے زخمی پاسے دا واسطہ ای، رووݨا وی ساکوں نال نہ گھن آویں۔ ہݨ نال لا کے مدینے دیاں ڳلیاں دے وچ لوکاں کوں نہ ݙکھا، عباس موجود ہووے، سردار رووے۔ ہائے میرا اللہ۔ شبیر آہدے، غازی ایں ڳالھوں نہ پیا روندا۔ ہاں مولا، کیوں پئے روندے ہو؟ شبیر بھرا دی ݙاڑھی چم کے آہدے، غازی روندا ایں ڳالھوں ہاں، اڄ وسدا مدینہ۔ غازی میری جماعت، جیڑھی بھیݨ اڄ میݙا ونڄݨ دربار برداشت نہیں پئی کریندی۔ غازی اللہ ڄاݨے 5 لکھ دی بھیڑ ہوسی، شرابی شراب ٻیٹھا پیندا ہوسی۔ آہدے غازی نہ توں ہوسیں، نہ اکبر ہوسی، نہ قاسم۔ اللہ ڄاݨے او بھیݨ دربار کیویں ویسی۔ غازی آہدے، ہائے مولا، میری سیݨ تے دربار۔ ہاں غازی، نانے دے دین دی تکمیل دی خاطر۔ ختم میری نوکری، ہک ویݨ ٻیا کرینداں۔ او شریف عزادارو، دربار دے بوہے تے آئن، شبیر سݙ مارے، میرے لائق ٻچڑے، او میرے لائق بھرا۔ جی سردار۔ اتھائیں کھڑو ونڄو، میں دربار وینداں۔ دربار دا بوہا کھلے، شبیر قدم چائے یا کناں تے غازی دے قدماں دی آہٹ آئی ہے۔ غازی میں آکھے کلھا ونڄݨے، آہدے مولا تساں وعدہ کیتا ہئی جو تہاݙے نال برادری دا بندہ کوئی نہ ہوسی۔ غازی آہدے مولا کئیں آکھئی میں تیݙا رشتہ دار ہاں؟ غازی آہدے میں تاں اکبر دا ہی نوکر ہاں۔ آہدے مولا میں تاں تیݙے پتراں دا ہی نوکر ہاں۔ بھلا ہونے، بھلا ہونے، وسدے رہو یا۔ مولا میں تاں تیرے پتراں دا ہی نوکر ہاں۔ کئیں آکھئی جو میں تیرا بھرا ہاں؟ شبیر بھرا دی ݙاڑھی چمی۔ ہولے ہولے آہدے، غازی اے تاں تیری وفا ہے۔ غازی وگرنہ زمانہ ڄاݨدا ہے، توں ہی علی دا پتر ہے، میں ہی علی دا پتر ہاں۔ ہݨ دربار دا بوہا بند ہوئے، اکبر دیاں ہنجھوں لڑھ پئین۔ جئیں آکھائی جو میں تیݙے اکبر دا نوکر ہاں، اکبر دی مس لاہندی، ݙاڑھی چم کے آہدے، کݙاں نہ روویں، کیوں کھڑا روویں؟ اس ویلے آہدے، چاچا ڄاݨدا تیں دشمن کمینہ ہے، دربار اچ میݙا بابا کلھا پیا ویندا۔ ہائے میرا اللہ، ہائے میرا اللہ۔ آہدے، چاچا میرا بابا دربار اچ کلھا پیا ویندے۔ جݙاں آکھسی کلھا پیا ویندے، شبیر دا نوکر آہدے، ݙسا میں کون ہاں؟ آہدے، چاچا توں شیر عباس ہیں۔ کے آہدے، جتنے تئیں تہاݙا نوکر سلامت، کہیں دی جرات ہی نہیں جو تیݙے بابے دو نگاہ چاوے۔ بھلا ہونے، اتنے تئیں جرات ہی نہیں ہونی۔ ہݨ شبیر اندر آئن، انہاں آکھائی جو کرسیاں نہیں چھوڑنیاں۔ ہر منبر تے آہدا رہنداں، رعب امامت توں انہاں توں کرسیاں چھٹیاں۔ لفظ سامݨے آ ویندے، پہلے آکھم جیندا لفظ ہوندے اوندا ناں چیناں۔ لفظ ݙاڈھا ادب آلے تے رووݨ آلے، جتھے یاد آسی آ میرے حق اچ دعا کر چھوڑیں۔ درجات بلند ہوون میرے چاچے خورشید عباس پہوڑ دے۔ او پڑھدے آندے آئن، شبیر اتھاں کھڑا ہے جتھاں ماں کھڑی رہی ہے۔ ہائے میرا اللہ، ہائے میرا اللہ، لفظ میں آ ڳیا یار۔ اکبر دا غریب بابا اتھاں کھڑا ہے جتھاں ماں کھڑی رہی ہے۔ انہاں کرسی ݙتی ہے، لکھائے میݙو، اے خط ہے۔ شبیر آکھے خط لکھݨ آلا نجس، اے خط نجس، گھن آوݨ آلا نجس، توں ہی نجس۔ اکبر دا بابا آہدے میں پاک، میݙا نانا ہی پاک، میݙا اللہ ہی پاک۔ شبیر آہدے او شام اچ ٻہہ کے لکھدا رہے، اساں ݙوہیں بھیݨ بھرا گھر ٻہہ کے پڑھدے رہے۔ ہائے میرا اللہ، ہائے میرا اللہ۔ او شام اچ ٻہہ کے لکھدا رہے، اساں بھیݨ بھرا ݙوہیں پڑھدے رہے ہاں۔ جݙاں اے لفظ آکھن، کمیلہ ݙیکھ کے آہدا ویٹھے شبیر، او آہدے بیعت کر۔ جݙاں آکھسی بیعت کر، اکبر دا بابا ݙیکھ کے آہدا ویٹھے میں جیسا اس جیسے دی بیعت نہیں کر سڳدا۔ شبیر دو ݙیکھ کے آہدے، او آہدا ویٹھا ہئی نہیں تاں وطن چھوڑ۔ اکبر دے بابے آکھے، ہݨے چھوڑ ݙیواں، کل مدینے دے لوکاں اچ ایہو فیصلہ کریساں۔ اکبر دا بابا کرسی چھڑیندا پیا ہئی، کتے دا ٻچہ ٻیٹھا ہئی، جئیں اشارہ کیتے حسین کلھا ہے۔ شبیر دا سر قلم کر چھوڑو۔ اکبر دے بابے آکھے، اللہ اکبر۔ تکبیر بلند ہوئی ہے یا دربار دا در کھلا ہے۔ اکبر دے بابے نگاہ کیتی ہے، ترے جوان ہن جیڑھے مونڈھا ملائی ہن۔ سڄے پاسوں سجاد ہے، درمیان اچ غازی، کھٻے پاسوں اکبر ہے۔ شبیر آندا ݙٹھا ہے، سڄا سجاد دے مونڈھے، کھٻا ہتھ اکبر دے سینے تے، غازی دے سینے نال سینہ ملایس۔ غازی دی ݙاڑھی چم کے آہدا کھڑے، غازی، میں غریب ہاں۔ ہائے او میرا اللہ، ہائے میرا اللہ۔ غازی تئیں اتھ نہیں لڑنا۔ سجاد، جی بابا، میرا لال تئیں اتھ نہیں لڑنا۔ جیڑھے جوان پتراں دے پیو ٻیٹھے ہو، ہک پتر رکھداں، اکبر دی جتی توں قربان کر چھوڑاں۔ منبر دی عزت دی قسم ہے، شبیر نگاہ کیتی ہے، 18 سال دا ٻچڑا ہے، ہنجوں ساہݨ دے بدل۔ اکبر کوں ہاں لا کے آہدا کھڑے، لال کیوں ودا روندا؟ آہدے بابا، ول ول جو تیݙے سر دا ناں پئے چیندن۔ آہدے بابا، انہاں کوں پتہ کوئی نہیں جو تیݙا اکبر جوان ہے۔ بھلا ہوونے، بھلا ہوونے، بھلا ہوونے۔ بابا، انہاں کوں پتہ کوئی نہیں جو تیرے پتر دی ݙاڑھی لہہ پئی ہے۔ شبیر پتر کوں ہاں نال لایا۔ اکبر، اکبر، میں ݙاڈھا غریب ہاں۔ او شریف عزادارو، سجاد کوں آکھا، اڄ تئیں اتھ نہیں لڑنا، تاں شام لڑنا ہے۔ لفظ تاں ݙاڈھے اوکھے جے، میں کوشش کرینداں جو ادب نال گزر ونڄاں۔ ہݨ غازی دے ݙٹھے سی، شبیر عباس دے چہرے دو ݙٹھا ہے۔ غازی منہ تاں کجھ نہیں ٻولیندا، قدماں دو دید ہے۔ اکھاں اچوں آنسو جاری ہن۔ شبیر آہدے، اکبر قریب، اکبر قریب ہے۔ شبیر پتر دے کن اچ کوئی ڳل کیتی۔ اکبر جلدی نال دربار چھوڑݨا شروع کیتا ہے۔ غازی قدماں تے ڈھہہ پیا۔ آہدے، ماں دے ݙکھے پاسے دا وا، صحیح ݙسا، اکبر کوں کیڑھی ڳل آکھی ہے؟ شبیر آہدے، ایہو کجھ آکھاں، ون٘ڄ 4 سالاں دی بھیݨ کوں دربار گھن آ۔ غازی آہدے، دھی دربار کیوں سݙیندیں؟ سید آہدے، غازی تیݙا جو جمٹھا نہیں آندا۔ قدماں تے جھݨ کے آہدے، ماء دے ݙکھے پاسے دا واسطہ ای، میں چپ ہاں۔ آہدے، جیویں دل آکھی نوکر آہدئی میں چپ۔ مارے لا۔ 14 دی عزت دا واسطہ ای، بھیݨ بھرا دی محنت دا واسطہ ای، اے محنت کاوش قبول فرما۔ عزاداری اپݨی پاک بارگاہ اچ قبول و منظور فرما۔ مالک اللہ، 14 دی عزت دا واسطہ، جتنے مومن آئے انہاں دا چل کے آیا ہک ہک قدم عبادت شمار فرما۔ مالک اللہ، 14 دی عزت دا واسطہ، اس عبادت کوں عبادت شمار فرماویں، شغل شمار نہ فرماویں۔ مسافراں دے سفر بے خطر فرماویں۔ پہلی آخری دعا ہے، زمانے دے امام دا جلدی ظہور فرما۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرجہم یا قائم آل محمد۔